امروز خواهیم آموخت چند کلمه ساده و الفاظ. ایک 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 یک ایک یک شخص مرد شخص مرد شخص مرد اشخاص مردم اشخاص مردم اشخاص مردم میں اور تم من و تو میں اور تم من و تو میں اور تم من و تو ہم دونوں ہر دوئے ماں ہم دونوں ہر دوئے ماں ہم دونوں ہر دوئے ماں وہ او وہ او وہ او وہ مرد اور وہ عورت آن مرد و آن زن وہ مرد اور وہ عورت آن مرد و آن زن وہ مرد آن مرد وہ عورت آن زن اور وہ مرد اور وہ عورت آن مرد و آن زن وہ دونوں ہر دوئے آنها وہ دونوں ہر دوئے آنها وہ دونوں ہر دوئے آنها وہ مرد آن مرد وہ مرد آن مرد وہ مرد آن مرد وہ آدمی آن مرد وہ آدمی آن مرد وہ آدمی آن مرد وہ شخص آن مرد وہ شخص آن مرد وہ شخص آن مرد وہ عورت آن زن وہ عورت آن زن وہ عورت آن زن وہ خاتون آن زن وہ خاتون آن زن وہ خاتون آن زن وہ بچہ آن کودک وہ بچہ آن کودک وہ بچہ آن کودک ایک خاندان یک خانواده ایک خاندان یک خانواده ایک خاندان یک خانواده میرا خاندان خانواده من میرا خاندان خانواده من میرا خاندان خانواده من میرا خاندان یہاں ہے خانواده من اینجاست میرا خاندان خانواده من یہاں اینجا ہے است خانواده من اینجاست میرا خاندان یہاں ہے میں یہاں ہوں من اینجا هستم من یہاں اینجا ہوں هستم من اینجا هستم میں یہاں ہوں میں یہاں ہوں من اینجا هستم تم یہاں ہو تو اینجایی تم یہاں ہو تو اینجایی تم یہاں ہو تو اینجایی وہ شخص یہاں ہے آن مرد اینجاست وہ مرد یہاں ہے آن مرد اینجاست وہ مرد یہاں ہے آن مرد اینجاست وہ عورت یہاں ہے آن زن اینجاست وہ عورت یہاں ہے آن زن اینجاست وہ عورت یہاں ہے آن زن اینجاست ہم یہاں ہیں ما اینجا هستیم ہم یہاں ہیں ما اینجا هستیم ہم ما یہاں اینجا ہیں هستیم ہم یہاں ہیں ما اینجا هستیم آپ یہاں ہیں شما اینجا هستید
आप शुमा यहाँ इंजा हैं हस्ती आप यहाँ हैं शुमा इंजा हस्तीत आप यहाँ हैं शुमा इंजा हस्तीत वो सब लोग यहाँ हैं हमारे आनहा इंजा हस्तांत वो सब लोग हमारे आनहा इंजा हस्तांत यहाँ है वो सब लोग यहाँ हैं हमारे आनहा इंजा हस्तांत वो लोग यहाँ हैं आनहा इंजा हस्तांत वो सब लोग यहाँ हैं हमारे आनहा इंजा हस्तांत आप कहाँ हैं शुमा कुजा हस्तीत आप कहाँ हैं शुमा कुजा हस्तीत आप शुमा कहाँ कुजा हैं हस्तीत आप कहाँ हैं शुमा कुजा हस्तीत आप कहाँ हैं शुमा कुजा हस्तीत आप कहाँ हैं